السلام عليڪم محمد سري مٺو ارباب اعليٰ اردو ڪلام واهه ڪنهن خوب چيو آهي هر موسم جي پنهنجي پنهنجي خوبصورتي آهي ڏسڻ واريون اکيون محسوس ڪرڻ واري دل جي ضرورت آهي واهه ڪنهن خوب چيو آهي، هر موسم جي پنهنجي پنهنجي خوبصورتي آهي، ڏسڻ واريون اکيون محسوس ڪرڻ واري دل جي ضرورت آهي. هڪڙي خصوصيت مشترڪه هئي، اها هئي خودداري، جنهن جي آڏو هٿ نه ڦهلائڻ. هڪڙي خصوصيت مشترڪه هئي، اها هئي خودداري، ڪنهن جي آڏو هٿ نه ڦهلائڻ. جسماني طور تي به ڪا معذوري ظاهر نه ڪرڻ. خوددار انسان جدوجهد ڪري هلندڙ خوددار انسان جدوجهد ڪري ملندڙ ڪاميابين تي سرشار آهي. واهه ڪنهن خوب چيو آهي، هر موسم پنهنجي پنهنجي هر موسم جي پنهنجي پنهنجي خوبصورتي آهي. ڏسڻ واريون اکيون محسوس ڪرڻ واري دل جي ضرورت آهي. اهي هميشه ياد رهندا آهن جن زندگيء جو رخ خودداريء سان گذاريو. اهي هميشه ياد رهندا آهن جن زندگيء جو رخ خودداريء سان گذاريو. محنت ۽ ايمانداريء جي اهڙن مثالن سان ڀريل آهي. واهه ڪنهن خوب چيو آهي، هر موسم جي پنهنجي پنهنجي خوبصورتي آهي. ڏسڻ واريون اکيون محسوس ڪرڻ واري دل جي ضرورت آهي. انساني موضوعات تي دلچسپ قصا جن ماڻهن ۾ پڙهڻ جو اتساهه پيدا ڪيو. انساني موضوعات تي دلچسپ قصا جن ماڻهن جي پڙهڻ جو ماڻهن ۾ پڙهڻ جو اتساهه پيدا ڪيو. دلڪش منظر ڏسي دل ۾ عجيب احساس پيدا ڪيو آهي. واهه ڪنهن خوب چيو آهي، هر موسم جي پنهنجي پنهنجي خوبصورتي آهي، ڏسڻ واريون اکيون محسوس ڪرڻ واري دل جي ضرورت آهي. ماحول علم ۽ سونهن جو هڪ بي مثال سنگم هو. ماحول علم ۽ سونهن جو هڪ بي مثال سنگم هو. ان جي هٿ ۾ به عجيب رڌم هئي، موسيقي ڄڻ وجد ۾ آڻي ڇڏيندي آهي. واهه ڪنهن خوب چيو آهي، هر موسم جي پنهنجي پنهنجي خوبصورتي آهي، ڏسڻ واريون اکيون محسوس ڪرڻ واري دل جي ضرورت آهي. هن جو سڀاء، ڳالهه ٻولهه جي سنجيده انداز، طبيعت جي بردباري ان جي پنهنجي سونهن آهي. هن جو سڀاء، ڳالهه ٻولهه جي سنجيده انداز، طبيعت جي بردباري ان جي پنهنجي سونهن آهي. هڪ نهايت صاف سٿرو، کل مک شخص، نهايت فضيلت، فرحت بخش جيان خوبصورت آهي. واهه ڪنهن خوب چيو آهي، هر موسم جي پنهنجي پنهنجي خوبصورتي آهي، ڏسڻ واريون اکيون محسوس ڪرڻ واري دل جي ضرورت آهي. ڪڏهن ڪڏهن ڪا اهڙي ڳالهه ٿيندي آهي، ڪڏهن ڪڏهن ڪا اهڙي ڳالهه ٿيندي آهي، جيڪا ماضيء جي ڌنڌ ۾ لڪل يادن کي هڪدم آڻي سامهون بيهاريندي آهي. واهه ڪنهن خوب چيو آهي، هر موسم جي پنهنجي پنهنجي خوبصورتي آهي، ڏسڻ واريون اکيون محسوس ڪرڻ واري دل جي ضرورت آهي. سٻاجهڙو جنهن جو هڪ هڪ گفتو دل سان هنڊائڻ جهڙو آهي. سٻاجهڙو جنهن جو هڪ هڪ گفتو دل سان هنڊائڻ جهڙو آهي. مسڪراهٽ انساني چهري جي اصلي سونهن آهي. واهه ڪنهن خوب چيو آهي، هر موسم جي پنهنجي پنهنجي خوبصورتي آهي، ڏسڻ واريون اکيون محسوس ڪرڻ واري دل جي ضرورت آهي.